Fotoasî sunar. Boşkile bida, boşkile bida. محمد قلنا ما خلاص كده اجداد.私隣持ってしけべ。Thank you. Şamasa. Evdê key bi xadrê. Emerê Hecî Xidir. Şobaşo Mehmet Nergis Patar Diçove Ahmet Bager Abdülkerim Bager Vay her bir Şobaşa Evdê key bi xadrê xalê wî. Mala mîrgê. Oh, Çelebi yar Çelebi. Ew kî ew zado. Çelebi yar Çelebi. Ebu Bekir Sava. Lay Xuda malada. Ay babu. Eh, eh. Peşte peşte. Şabas Abdi Kerim bu kadri. Ebu Bekir Yıldız. Bu Kosovay. Ya Allah شباشا فرحاني حسن مصطفى بخاطري ابو بكر الزباطيوي شباشا عبد الكريم بخاطري برايم سليمان باي بابو اوه شهري صباح الله ابو بكر وصلا صباح شهري شاشي جيرا الله صباك الحواسيس برضانا شباشا عبد الكريم بخاطري ابو شبيح قصدي باي شباشا شباشا سليمان جو بخاطري سليمان في دقاوي حزني بخاطري سليمان في دقاوي حزني هر مشي باي باي شباشا سليمان بخاطري سليمان فرات میرگاوی به تبه میمانا که دیاری گرچ پاس شباشا سليمان جو. Baş bu hatırı Emin Nergis. Şabaş şabaş bu hatırı. Şabak Muhammed Kasım Hadi. Vay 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 vay. Beleş Şabaş Hasan. Sen patlar çalı. Yeah. بجي ببنجي حميد مدن ها ما بجي بجي از گهتر این سوز تشکیل بس آیده سوز هم بوده اکتر نوه لازم با گزی هرکه سوز مشترن رو بینید اشیاء نوچ سوز ها اگه دفعه نخواه تو سکا گهشتر اینه از با تو سکا گهشتر اینه تا من زبا تو سکا شکل. Sophie, I'm Sarı.